ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2025-يىل 1-ئاينىڭ 6-كۈنى. ھەپتىگە دۈشەنبە ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتە بىر جۈملە سۆز، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېڭى سايلانغان پىرېزىدېنتى دونالد ترامپ 1-ئاينىڭ 20-كۈنى ۋەزىپىگە ئۆتۈپ ياكى قەسەم بېرىپ، ۋەزىپىگە ئولتۇرۇپ، ئاقسارايغا كىردى، ۋەتەنداش. ئاقسارايغا كىرگەندىن كېيىن، ھازىر جۇڭگوغا مۇناسىۋەتلىك يۈز بېرىدىغان بىر ئىش، جۇڭگودا خەلق پۇلىنىڭ قىممىتى، ئايرىباشلاش قىممىتى 7 يۈەن 5 مو. ئۇنداقتا بۇ قالتىس چۈشكەن بولامدا؟ بۇنىڭدا ھازىر تور بەتلىرىدە سۆزلىنىۋاتقان سۆزلەردە، مەسىلەن، پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندە ئۆزىنىڭ ۋەدىسى بويىچە جۇڭگوغا تاموژنا بېجى قويىدىغان بولسا، جۇڭگونىڭ تاقابىل تۇرۇش يولى بىردىنبىر ئۇسۇلى پۇلنىڭ كۇرسىنى چۈشۈرۈش. ئۇنداقتا بىزنىڭ، سىزنىڭ بىلىشىڭىزچە، جۇڭگودا پۇلنىڭ كۇرسىنى چۈشۈرىدىغان بولسا، مەسىلەن، پۇل پاخاللىشىشقا قاراپ يۈزلەنسە، ھە، ماقۇل، پىرېزىدېنت ترامپنىڭ تاموژنا بېجىغا تاقابىل تۇرالىشى مۇمكىن. لېكىن مەملىكەت ئىچىدە ئۇنىڭ قىممىتى ياكى پۇقرالارنىڭ تۇرمۇشىغا ئېلىپ كېلىدىغان بېسىم ۋە قىيىنچىلىقنىڭ نېمە ئىكەنلىكىنى قانداق ئويلاش كېرەك، ۋەتەنداش؟ بۈگۈن سىلەرگە ئاساسلىق سۆزلەيدىغان لېكسىيىمىز، يېقىندىن بېرى بولۇۋاتقان ئۆزگىرىشلەرنى كۆرۈۋاتىسىلەر. مەسىلەن، 12-ئاينىڭ 8-كۈنى سۈرىيەدە يېڭى ھۆكۈمەت ئوتتۇرىغا چىقتى. مەسىلەن، ئۆتكۈنچى دەۋر كومىتېتىنىڭ سايلىشى ئارقىلىق، سايلىمى ئارقىلىق يېڭى ھۆكۈمەت ئوتتۇرىغا چىقتى. بۇ ھېساب ئەمەس. ئاساسىي قانۇن تۈزۈلۈپ، ئومۇمىي سايلام ئۆتكۈزۈلۈپ، سايلانغاندىن كېيىن ئاندىن كىمنىڭ سايلىنىشىدىن قەتئىينەزەر، بۇ يەردە يېڭى ھۆكۈمەت دۇنياغا كەلگەن بولىدۇ. ئەمدى ھازىر ھېسابتا پۈتۈن دۇنيا دېگۈدەك، ھەم بولۇپمۇ ئوتتۇرا شەرق خەلقى دېگۈدەك، بۇ ھۆكۈمەت قانداق ھۆكۈمەت بولىدۇ؟ قايسى شەكىللىك ھۆكۈمەت بولىدۇ؟ قانداق سىياسەتتىكى ۋە قانداق غەرەزلىك ھۆكۈمەت بولىدۇ؟ شۇنىڭغا قىزىقىپ كەلگەن ئىدى. شۇنىڭغا مۇناسىۋەت بۈگۈن يېتىپ كەلگەن بىر خەۋەردە، مەسىلەن، ۋەنبى تورىدا ماۋزۇ مۇنداق: ئومۇميۈزلۈك غەربكە يۈزلىنىش. جۇڭگو روسىيە كۆرۈشنى خالىمايدىغان بىر ۋەزىيەت، يەنى سىياسىي ۋەزىيەت ھازىر ئوتتۇرا شەرقتە ئوتتۇرىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 4-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مەن بۇ لېكسىيەنى تۈنۈگۈن سۆزلەپ بولغانتىم سىلەرگە، ۋەتەنداش. ئاۋاز چىقماي قاپتۇ. بۈگۈن بارمۇ يوق تېخى؟ ھە، بۈگۈن ئېچىپتىمەن، خۇداغا شۈكۈر. ئاۋاز چىقماي قاپتۇ، شۇڭا ئۆچۈرۈۋەتتىم. بۈگۈن قايتا سۆزلىشىم كېرەك. بۇ ھازىر خەلقئارا ۋەزىيەت نازۇك سىياسەت، ۋەتەنداش. مۇنداق باشلاندى. بەشەر ئاساد ھاكىمىيىتى ئاغدۇرۇلغاندىن كېيىن، كىشىلەر سۈرىيەنىڭ ئەھۋالى توغرىسىدا خىلمۇ خىل قىياسلاردا بولۇشتى. باشتا ئېيتتۇق، نۇرغۇن كىشىلەر مۇنداق ھېسابلىدى: سۈرىيە بۇرۇنقى لىۋىيەگە ئوخشاش گۇرۇھلار، مەزھەپلەر ئارا تەقسىم قىلىۋالىدىغان ياكى ئۆز ئالدىغا باش-باشتاق بولىدىغان بىر ھاكىمىيەت ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن دېيىشكەن ئىدى. لېكىن نۆۋەتتە سۈرىيە ھۆكۈمىتى دىنىي سىغدۇرۇشچانلىق، مەسىلەن، دىنىي ئېتىقاد ساھەسىدىكى سىغدۇرۇشچانلىق ۋە مىللەتلەر ئىناقلىقى جەھەتتە نۇرغۇنلىغان پايدىلىق تەدبىرلەرنى يولغا قويۇپ، ئۇلار يولغا قويۇۋاتقان بۇ بىر قاتار دىپلوماتىيە ۋە ئىچكى سىياسەتلەردىن قارىغاندا، سۈرىيەنىڭ يېڭى ھۆكۈمىتى پۈتۈنلەي غەربكە قاراپ يۈزلەندى. يەنى سىياسەت، دىپلوماتىيە، تاشقى سىياسەت، ئىچكى سىياسەت، يەنى ئىناقلىق. دۆلەت ئىچىدىكى ئىناقلىقتىن ئېيتقاندا، مۇشۇنىڭدىن قارىغاندا ھازىر سۈرىيەنىڭ يېڭى ھۆكۈمىتى غەربكە قاراپ يۈزلەندى. بۇ قېتىم سۈرىيە ھۆكۈمىتىنىڭ يېڭى رەھبەرلىرى ئۆتكۈنچى دەۋر كومىتېتى تەرىپىدىن سايلىنىپ چىقتى. سۈرىيەنىڭ ئۆتكۈنچى دەۋر كومىتېتى بىر قانچە سىياسىي گۇرۇھلار ۋە دىنىي ئېتىقاد گۇرۇھلىرى، ئېتنىك گۇرۇپپىلار ياكى ئېتنىك مىللەتلەر تەرىپىدىن تەشكىللەندى. سۈرىيەنىڭ ئۆتكۈنچى دەۋرىنىڭ دەسلەپكى باسقۇچىدا زور ئىشلارنى نازارەت قىلىشقا مەسئۇل بولىدۇ بۇ ھۆكۈمەت. پۈتۈن مەملىكەت بويىچە تەرتىپ ۋە پۈتۈن مەملىكەت بويىچە باشقۇرۇش، پۈتۈن مەملىكەت بويىچە ئىناقلىق، شۇنداقلا مۇقىملىققا مەسئۇل بولىدۇ. رەھبەرلەرنىڭ سايلىنىشى مەسلىھەت ۋە بېلەت تاشلاش ئارقىلىق ھەل بولىدۇ. سۈرىيەنىڭ نۆۋەتتىكى ۋەزىرى باشىر ئۆتكۈنچى دەۋردە دۆلەت باشقۇرۇش، مۇقىملاشتۇرۇشقا ۋە شۇنداقلا ئاساسىي قانۇن تۈزۈشكە مەسئۇل بولىدۇ. ئۇرۇش دەۋرىدە ئۇ ياكى باشىر ئۇرۇش دەۋرىدە بىر قانچە قېتىم سۆھبەتكە قاتناشقان كىشى. ھەر خىل كۈچلەرگە ۋەكىللىك قىلالايدۇ. يەنى ھەر خىل كۈچلەر بىلەن ئوتتۇرىدا سۆھبەت قۇرالايدۇ، سۆزلىشەلەيدۇ. نېرى تۇ، بېرى تۇ دېمەيدىغان بىر ئادەم. دېمەك، ھەر خىل كۈچلەرگە ۋەكىللىك قىلىدىغان بىر ئادەم ياكى ھەر خىل كۈچلەر سۈرىيەدە ھازىر قارشى ئالىدىغان بىر ئادەم دېيىلدى. بۇ سىياسىيلىق ۋە تېخنىكىلىق، يەنى تېخنىكىۋى جەھەتتىمۇ بىرلەشتۈرۈپ ئىش قىلالايدىغان بىر ئادەم. بۇنى بىز بۈگۈن ئىنجىلەرگە ئايرىدۇق. سۈرىيەدە بولۇۋاتقان بۇ سىياسەتتىكى ئۆزگىرىشنى سىلەرگە چۈشىنىشكە ئوڭايلىق بولۇش ئۈچۈن تۆۋەندىكىدەك بىر نەچچە ئىنجىگە ئايرىپ سۆزلەپ بېرىمىز، ۋەتەنداشلار. دىققەتتە، بىرىنچى، يېڭى ھۆكۈمەت پۈتۈن مەملىكەتتە ئومۇمىي سايلام ئۆتكۈزۈش ئارقىلىق رەھبەرلىك سايلىمىنى، رەھبەر سايلاشنى قارار قىلدى ۋە ئىشقا ئاشۇرماقچى بولدى. ئىككىنچى، 6 ئاي ئىچىدە ئاساسىي قانۇن لايىھەسىنى تۈزۈپ چىقىش ۋە 18 ئاي ئىچىدە مەملىكەت بويىچە ئومۇمىي سايلام ئۆتكۈزۈش. ئۆتكەندە بۇ ھۆكۈمەتنىڭ ئاشۇ ۋەزىرى باشىر 3 يىل كېتىدۇ، 4 يىل كېتىدۇ دېگەندەك قىلغان ئىدى. ئەمدى بۇ قېتىم بۇ كومىتېت ياكى يېڭى سايلانغان كومىتېت سايلاپ چىققان بۇ ھۆكۈمەت 6 ئاي ئىچىدە ئاساسىي قانۇننى تۈزۈپ چىقىش، 18 ئاي ئىچىدە ئومۇمىي سايلامنى يولغا قويۇش. بۇ ئاساسەن قانۇن، پارلامېنت تۈزۈمىنى قوللىنامدۇ ياكى ئاساسىي قانۇن رەھبەر سايلاش، دۆلەت رەھبىرىنى سايلاشتا پارلامېنت تۈزۈمىنى قوللىنامدۇ؟ پىرېزىدېنت تۈزۈمىنى قوللىنامدۇ ياكى ئارىلاشما ھۆكۈمەت تۈزۈمىنى قوللىنامدۇ؟ بەلگىلەيدۇ. ئۈچىنچى، ئەڭ مۇھىم سۈرىيە يېڭى ھۆكۈمىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە خەلقئارا كۆزەتكۈچى ۋەكىللەرنى سايلامنى نازارەت قىلىشقا تەكلىپ قىلىپ، سايلامنىڭ ئوچۇق، ئاشكارا ۋە ئادىل بولۇشىنى كاپالەتكە ئىگە قىلماقچى بولدى. مانا بۇ قالتىس گەپ ئىكەندە. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شۇ ئىشلارغا مۇناسىۋەت ئورگانلىرىنى چاقىرىش ۋە خەلقئارا جەمئىيەتنىڭ كۆزەتكۈچىلەرنى چاقىرىش، ھەتتا ۋەكىللەرنى چاقىرىش. مەيلى دېموكراتىك ئەللەرنىڭ ۋەكىللىرى بولسۇن، بۇلار كېلىپ سۈرىيەدە سايلامنى نازارەت قىلىشى كېرەك. نازارەت قىلىشقا سۈرىيە ھۆكۈمىتى چاقىردى. مانا بۇ غەربلىشىشنىڭ بىرىنچى قەدىمى، ۋەتەندىشىم. غەربتىكى دېموكراتىك ئىدىيەلەر، دېموكراتىك تۈزۈم، دېموكراتىك سىياسەتكە قارىغاندا، سۈرىيە ھازىر ئۆز دۆلىتىگە تەتبىق قىلىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. كاپالەت قىلىدۇ. بۇ، ئەلۋەتتە، غەرب دۇنياسىغا تايىنىشنىڭ مۇھىم سىگنالى. مانا، دېمەك، سۈرىيەدە يېڭى قۇرۇلىدىغان ھۆكۈمەت، ھاكىمىيەت غەرب دۇنياسىغا تايىنىدۇ ۋە غەرب دۇنياسى بىلەن بىللە بىر سەپتە تۇرالايدۇ دېمەكچى، ۋەتەنداش. تۆتىنچى، سۈرىيەنىڭ ئىچكى قىسمىدىكى مىللەتلەر ۋە ۋەكىلى يېڭى ھۆكۈمەت سايلىمىدا ئورۇن قالدۇرۇش، ۋەكىللىك تۈزۈمى ئۇسۇلىنى قوللىنىشنى پىلانلاۋاتىدۇ. مەسىلەن، سۈرىيە جەمئىيىتىدە ياشايدىغان قايسى-قايسى ئېتنىك مىللەتلەر سۈرىيەدە ھاكىمىيەتكە، سىياسەتكە قانچىلىك ئارىلىشىدۇ، بۇنىڭ ئورۇن قالدۇرۇش، ئاساسلىقى پارلامېنتتا ئورۇن قالدۇرۇش مەسىلىسى، ۋەتەنداشلار. بۇ ئارقىلىق كۇردلارنىڭ، دىرۇزلارنىڭ، خىرىستىيان مۇرىتلىرىنىڭ ۋە باشقا ئاز سانلىق گۇرۇپپىلارنىڭ كەلگۈسى دۆلەتنىڭ سىياسىي ئىشلىرىغا ئارىلىشىشنى كاپالەتكە ئىگە قىلىش دېگەنلىكتۇر، ۋەتەنداش. مەسىلەن، تاجىكىستان شۇ يەردە سودا تىجارەت قىلىۋاتقان ئۇيغۇرلارنى خىتايغا تاپشۇرۇپ بەردى. خىتاي ھەتتا رەئىس شى جىنپىڭ تاجىكىستانغا زىيارەتكە كېلىپ، شۇنىڭ ئۈچۈن تاجىكىستاننىڭ پىرېزىدېنتى راخمانوفنىڭ دولىغا، بوينىغا ئالتۇن مېدال ئاستى، ۋەتەنداش. 2000دىن ئارتۇق ئۇيغۇرنى تاجىكىستان خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. ئەگەر شۇ ۋاقىتتا تاجىكىستاندا ياشايدىغان ئۇيغۇرلارغا نىسبەتەن ئېيتقان، تاجىكىستان پارلامېنتىدا ئۇيغۇر بارمۇ يوق؟ ئەگەر شۇ يەرگە ۋەكىللىك ئورۇن بەرگەن بولساڭ، تاجىكىستاننىڭ تاشقى سىياسىتىگە گەپ قىلالامدۇ يوقمۇ ئۇيغۇرلار؟ قىرغىزىستانمۇ ئوخشاش، قازاقىستانمۇ ئوخشاش، ئۆزبېكىستانمۇ ئوخشاش. بىز ھازىر سۈرىيەدىكى پىكىرنى ئوتتۇرا ئاسىياگە تەتبىق قىلىۋاتىمىز، ۋەتەنداش. چۈنكى ئوتتۇرا ئاسىيادا ھەر قايسى دۆلەتلەردە ئۇيغۇرلار ياشايدۇ، ۋەتەنداش. ئۇيغۇرلارنىڭ پارلامېنتتا ئورنى بارمۇ دېگەن سوئال مانا مۇشۇنداق يەردىن چىقىدۇ. ھازىر بۇ ئىشنى سۈرىيەدە ئورۇنلىماقچى مىللەتلەر ۋە ئېتنىك گۇرۇپپىلارغا پارلامېنتتا ئورۇن قالدۇرۇش. بەشىنچى، يېڭى ھۆكۈمەت كەلگۈسىدە سىياسىي پائالىيەتلەرنى چەكلەشنى ئەمەلدىن قالدۇرىدۇ. ھەر قانداق كىشى سىياسىي پائالىيەتتىكەن، بىز بەلگىلىگەن قانۇن، بىز تۈزگەن ئاساسىي قانۇن دائىرىسىدە قانداق سىياسىي پائالىيەت قىلساڭ ئىختىيارىڭ، تىزىمغا ئالدۇرساڭ بولىدۇ. لېكىن بۇ سۈرىيەنى پارچىلاش، سۈرىيەدە ئىچكى ئۇرۇش قوزغاش، سۈرىيەدىن قۇرۇلۇۋاتقان ھاكىمىيەت، سىياسىي ھاكىمىيەت قارشى تۇرۇشتىن دېرەك بەرمەيدۇ. ئەركىنلىكنىڭ چېكى بار دە ۋەتەندە، شۇنداقمۇ؟ ھە، شۇنداق، چېكى بار، چېكى بار. ئالتىنچى، يېڭى ھۆكۈمەت سۈرىيەدە قانداق قۇرۇلىدۇ دەپ تاشقىرى دۇنيانىڭ ئەنسىرىشىنى تۈگىتىش ئۈچۈن ئىقتىسادتا، يەنى ئېتىقادتا، كەچۈرۈڭلار، ئېتىقادتا سىغدۇرۇۋچانلىق جەھەتتە كۆپ تەدبىرلەرنى قوللاندى يېڭى ھۆكۈمەت. شۇنىڭغا قارىغاندا ھازىر سۈرىيەدە كۆپ دىن ئېتىقاد گۇرۇپپىلىرى، مەسىلەن، مەيلى شىئەلەر بولسۇن، مەيلى سۈننىيلەر بولسۇن، مەيلى خىرىستىيانلار بولسۇن، مەيلى دىرۇزلار بولسۇن، ئۇلارنىڭ دىنىنىڭ قايسى دىن ئىكەنلىكىنى بىلمەيدىكەنمەن. كۆپ خىل دىن، كۆپ خىل ئېتىقاد بولىدىغان مۇشۇنداق بىر پەيتتە ئەمدى ئېتىقاد سىغدۇرۇۋچانلىقى، چەتكە قاقماسلىق، ئوخشاش دىنىي ئېتىقادقا ئوخشاش قاراش مەسىلىسى ھازىر يېڭى ھۆكۈمەتنىڭ كۈن تەرتىپىدىكى ئىشقا ئايلاندى، ۋەتەنداش. يەتتىنچى، يېڭى ھۆكۈمەت رەھبەرلىرى ئىلگىرى كېيىن بولۇپ، ئالىتون ۋە سېۋىدا قاتارلىق رايونلاردا خىرىستىيانلار، دىرۇزلار ۋە ئىسمائىللار مەزھەپى، بۇ شىئەلەر بولسا كېرەك، رەھبەرلىرى بىلەن كۆرۈشتى. مانا ئانىڭ تولۇقلىما يەتتىنچىسىدە ئاشۇ دىنىي ئېتىقادتىكى پەرقى بار مىللەتلەر ياكى پەرقلىق دىنىي ئېتىقاد رەھبەرلىرى بىلەن كۆرۈشتى دەيدۇ. سەككىزىنچى، يېڭى ھۆكۈمەت سۈرىيە ئىچكى ئۇرۇشى دەۋرىدە بۇزۇۋېتىلگەن چېركاۋلارنى ۋە دەمەشقتىكى كونا شەھەردىكى چېقىۋېتىلگەن خىرىستىيان چېركاۋلىرىنى، مەسىلەن، خومس شەھىرىدىكى تارىخىي چېركاۋلارنى رېمونت قىلىش، ياساشقا، خىرىستىيانلار رايونىنىڭ قاتناشتۇرۇلۇشى ئۈچۈن فوند جەمئىيەتلەر قۇرۇشقا، كەچۈرۈڭلار، خىرىستىيان رايونىنىڭ قايتا قۇرۇلۇشى ئۈچۈن جۇمۇ فوند جەمئىيەتلەر قۇرۇشقا ۋەدە بەردى. خىرىستىيانلاردىن تارتىپ ئېلىنغان مال-مۈلۈكنى قايتۇرۇپ بېرىشكە ۋەدە بەردى. بۇ ئىنتايىن كەڭچىلىكتە ئۇرۇش دەۋرى تارتىپ ئېلىندى، چەتكە قېقىلدى. مۇشۇلارنىڭ ھەممىسى يۈز بەردى. 13 يىللىق سۈرىيەدىكى ئىچكى ئۇرۇش جەريانىدا مۇشۇ ئىشلار يۈز بەردى. ئەمدى بۇنى ئەسلىگە كەلتۈرۈشتە، ھەممىنى ئەسلىگە كەلتۈرۈش. توققۇزىنچى، ئۇنىڭدىن باشقا، يېڭى ھۆكۈمەت سۈرىيەدە خىرىستىيان دىنىي گۇرۇپپىلارنىڭ ئاممىۋى مەتبۇئاتلاردا پائالىيەت ئۇيۇشتۇرۇشىغا يول قويۇشنى، روژدېستۋا قاتارلىق بايراملاردا دۆلەتنىڭ قوللىشىغا ۋەدە بەردى. بۇ پائالىيەتلەر ئۇرۇش دەۋرىدە ھەممىسى چەكلەنگەن ۋە ئەمەلدىن قالدۇرۇلغان ئىدى. 10-، سۈرىيەدە جېۋىشلار رايونى ياكى يەھۇدىيلار رايونى كىچىك بىر رايون ئىدى. سۈرىيەدە يېڭى ھۆكۈمەت چەت ئەللەردىكى سۈرىيەلىك جېۋىشلارنىڭ قايتىپ كېلىپ، دۆلەت قۇرۇشىغا قاتنىشىشىغا تەكلىپ قىلدى. شۇنداقلا يېڭى قانۇندا جېۋىشلار رايونى مال-مۈلۈك ھوقۇقىنى چەكلەش بەلگىلىمىسىنى ئەمەلدىن قالدۇرۇشنى ۋە ئالىتون شەھىرىدە جېۋىشلار چېركاۋىنى قايتىدىن قۇرۇشنى قارار قىلدى، ۋەتەنداش. ھازىر بۇ جېۋىشلار ئوتتۇرا شەرقتىكى مۇشۇ مىللەتكە، مەسىلەن، ئىسرائىللار قانداق مۇئامىلە قىلىشتا، ھازىر سۈرىيەنىڭ يېڭى ھۆكۈمىتى بىرىنچى قەدەمنى ئالدى دېگەن گەپ. 11-، يېڭى ھۆكۈمەتتە مىللىي ئىناقلىق كومىتېتى قۇرۇلدى. جۈملىدىن سۈننىي مەزھەپى ئالىملىرى، ئالىۋى گۇرۇھى، دىنىي دائىرىلىرى، سىياسىي زىيالىيلار ۋە ئەربابلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ كۆرۈشۈشلەر. 12-، سۈرىيەدە يېڭى ھۆكۈمەت كەمسىتىش خاراكتېرلىك قانۇنلارنى ئەمەلدىن قالدۇرۇشنى، جۈملىدىن نىكاھ ئىشلىرى، مىراس قالدۇرۇش ۋە مائارىپ، تەربىيە، تەلىم-تەربىيەسى قاتارلىق نىزامنامىلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇلارنى ئەمەلدىن قالدۇرۇشنى قارار قىلدى. ئاياللار بىلەن دىنىي ئاز سانلىق گۇرۇھلار ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر، تەڭسىزلىك ھوقۇقلارنى ۋە تەڭسىز ھوقۇقلارنى ئەمەلدىن قالدۇرۇش قارار قىلىندى. ئاياللارنى، خانىم-قىزلارنى كەمسىتىش، خانىم-قىزلارنى مائارىپقا يېقىنلاشتۇرماسلىق، خانىم-قىزلارنى دۆلەت ئىگىلىكىدىكى ئورۇنلاردا، خىزمەت ئورۇنلىرىدا ئىشقا ئالماسلىق، مەكتەپلەردە ئوقۇتماسلىق، تېلېۋىزورغا چىقارماسلىق ھازىر دەل ئافغانىستان تالىبانلىرى قىلىۋاتقان ئىشقۇ. لېكىن سۈرىيە تامام بۇنىڭ ئەكسىچە قويۇۋېتىش. 13-يىلى سۈرىيەدە يېڭى ھۆكۈمەت كۇردلارنىڭ تىلىنى قانۇنلۇق يەرلىك تىل دەپ ئېتىراپ قىلدى. ئەمدى كۇردلار ياشاۋاتقان رايون سۈرىيەنىڭ شەرقىي شىمالىنى، بۇ رايوندا ئۆزى ئۆزىنى باشقۇرۇشنىڭ چەك چېگراسىنى بەلگىلەپ بەردى. كۇردلار ياشاۋاتقان شەرقىي شىمال رايون ئۆزىنى ئۆزى باشقۇرۇشنىڭ چەك چېگراسىنى بەلگىلەپ بەردى. شۇنداقلا كۇردلارنىڭ تىلىنى يەرلىك تىل دەپ ئېتىراپ قىلدى. خىتاي ئوقۇدۇڭمۇ مۇشۇ ماقالىنى؟ خىتاي كۆرۈپ باقتىڭمۇ سەن، ئەي خىتاي؟ ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى نېمە قىلىۋاتقانلىقىنى ما سۈرىيەدە سەن ئۆزۈڭ كۆزگە ئىلمايدىغان، مەسىلەن، دىننى خىتايچىلاشتۇرۇش، دىننى خىتايچىلاشتۇرۇشتا ئاۋۋال قۇرئانى كەرىمنى قايتىدىن تەرجىمە قىلىش، مەسىلەن، قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئەزەلدىن قوللىنىپ كېلىۋاتقان بەزى ئۇقۇم، سىياسەتكە لايىق ئىبارىلەرنى چىقىرىۋېتىش ياكى ئۆزگەرتىپ تەرجىمە قىلىش، مۇشۇلارنى قىلىۋاتقان سەنغۇ خىتاي. ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستاندا شۇنى قىلىۋاتسا، سەن كۆزگە ئىلمايدىغان، مەسىلەن، بۈگۈن سۈرىيەدە ئىسلام دىنىدىكى ما يېڭىلىق، ئىسلام دىنىنىڭ يېڭىلىقنى قوبۇل قىلىشى، ئىسلام دىنى مەدەنىيىتىدىكى بىر مىللەتنىڭ ھازىر يېڭى ھۆكۈمەت قۇرۇپ، غەربكە ماسلىشىۋاتقانلىقىنى كۆرۈپ قوي، ئەي خىتاي. ئۆزۈڭنى سېلىشتۇرۇپ قوي. بۇ تەدبىرلەر كۇردىستان دېموكراتلار ئىتتىپاقىنىڭ قوللىشىغا ئېرىشتى. بىز باشتا ئامېرىكا ئاۋازىنىڭ بىر خەۋىرىدە سىلەرگە يەتكۈزگەن ئىدۇق، ھە. مەسىلەن، شام ئازادلىق تەشكىلاتى ۋە كۇردىستان دېموكراتلار ئىتتىپاقى دېگەن ئىسىملارنى ئېغىزغا ئالغانتۇق. ھازىر سۈرىيە يېڭى ھۆكۈمىتىنىڭ مۇشۇ تەدبىرلىرى كۇردىستان دېموكراتلار ئىتتىپاقىنىڭ قوللىشىغا ئېرىشتى. ئىككى تەرەپ ھەربىي ئىشلار ۋە مەمۇرىي ئىشلار جەھەتتە ھەمكارلىشىش قەدىمىنى كۈچەيتىشكە قوشۇلدى. مەسىلەن، بۇ يەردە زىجى خىتاي تىلىدىكى ئۆزىنى ئۆزى باشقۇرۇش ئاپتونومىيە دېيىلسە، ھازىر سۈرىيە يېڭى ھۆكۈمىتى كۇردلارنىڭ كۇردىستاننىڭ ئۆزىنى ئۆزى باشقۇرۇش ئىدارىسى ئېتىراپ قىلغان ۋاقىتتا ئۇلارنىڭ ئەسكىرىي قىسىملارنى تۇتۇشىغا، قوللىنىشىغا يول قويامدۇ قانداق؟ ما يەردىكى گەپتىن قارىغاندا، ۋە كۇردلارنىڭ ئەسكىرىي قىسىم تۇتۇشىنى، ئەسكىرىي قىسىمنى ئىشلىتىشىنى، ئەسكىرىي قىسىملارنى ساقلاپ قېلىشىنى سۈرىيە يېڭى ھۆكۈمىتى قوللايدىغاندەك قىلىدۇ، ۋەتەنداش. ئۇنداقتا يەنە بىر سوئال قويايلى، خىتاي ھۆكۈمىتى سەن قۇرۇپ بەرگەن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ساقچى باشقۇرۇش ھوقۇقى بارمۇ؟ ئەسكەر قوللىنىش، ئەسكەر تەربىيەلەش، ئەسكەر تۇتۇش ھوقۇقى بارمۇ؟ سەن شۇ ۋاقىت شۇنداق قارار قىلغانمۇ، بەرگەنمۇ شۇنداق ھوقۇقنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا؟ سېلىشتۇرۇپ باق. بۈگۈنكى سۈرىيەنىڭ يېڭى ھۆكۈمىتىگە ئۆزۈڭنى سېلىشتۇرۇپ باق، خىتاي ھۆكۈمىتى. 14-ئاي يېڭى ھۆكۈمەت مۇنداق كۆرسەتتى. ھەر قانداق مىللەت تارىخىي سەۋەبلەر ۋە ياكى ئالدىنقى ھۆكۈمەت بىلەن بولغان مۇناسىۋەتلەر سەۋەبلىك كەمسىتىشكە ئۇچرىمايدۇ. ئەدلىيە مۇستەقىللىقى ۋە كوللېكتىپ جازالاشنى ئەمەلدىن قالدۇرۇشنى تەكىتلىدى. ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستاندا جازا لاگېرى ۋە تۈرمىلەرگە تۈركۈملەپ، تۈركۈملەپ نەزەربەند قىلىپ، بىر مىللەتكە كوللېكتىپ زەربە بېرىش. ئېتنىك گۇرۇپپا دەپ ھېسابلىنىدىغان ئۇيغۇر مىللىتىگە كوللېكتىپ زەربە بېرىش. سۈرىيە ھۆكۈمىتى بۇنداق ھادىسىلەرنى ئىنكار قىلىۋاتىدۇ. بىز يېڭى ھۆكۈمەت بۇنداق سىياسەتنى قوللانمايمىز دەۋاتىدۇ. شۇنداقلا ئەدلىيە مۇستەقىللىقى. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ئەدلىيەسى بارمۇ؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ بانكا سىستېمىسى بارمۇ؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ مەركەز خىتاي ھۆكۈمىتىگە تاپشۇرىدىغان باج نورمىسى بارمۇ؟ ياكى ئومۇميۈزلۈك مەركىزىي ھۆكۈمەت باشقۇرامدۇ؟ خىتاي ھۆكۈمىتى ئۆزۈڭنى سېلىشتۇرۇپ باق. 15-ئاي، تاشقىرى دۇنيا دىققەت قىلىۋاتقان خانىم-قىزلار مەسىلىسىدە سۈرىيەدە يېڭى ھۆكۈمەت تۇنجى نۆۋەتتە بىر نەپەر خانىمنى مەركىزىي بانكا باشلىقى قىلىپ تەيىنلىگەندىن باشقا، خانىم-قىزلار ئىشلىرى مىنىستىرى قىلىپ تەيىنلىدى. ھەمدە خانىم-قىزلارنىڭ سىياسەت، ئىقتىساد پائالىيەتلىرىگە قاتنىشىشنى پىلانغا ئالدى. سۈرىيەدە يېڭى ھۆكۈمەت. 16-ئاي، مانا بۇنىڭغا دىققەت قىلىسىز، ۋەتەنداش. دىپلوماتىيە جەھەتتە سۈرىيەدە يېڭى ھۆكۈمەت چەت ئەل دۆلەتلىرى ۋە خەلقئارا تەشكىلاتلار بىلەن بولغان ھەمكارلىقنى كۈچەيتىشنى پائال يولغا قويدى. بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ياۋروپا ئىتتىپاقى بىلەن تېخىمۇ زىچ ھەمكارلىق مۇناسىۋىتى ئورنىتىشقا ئىزدەندى. مانا گەپ. غەربلىشىش، غەربچە دېموكراتىك تۈزۈم، غەربچە سىياسەت، يا غەربچە دىپلوماتىك سىياسەت ۋە غەربچە مەدەنىيەتمۇ دەپ قوشۇۋېتەيلى. ھازىر سۈرىيە يېڭى ھۆكۈمىتى ياۋروپا ئىتتىپاقى، بولۇپمۇ ئامېرىكا بىلەن بولىدىغان ھەمكارلىقنى كۈچەيتىشنى قارار قىلدى. مانا، مانا. يېڭى ھۆكۈمەت بولۇپ قۇرۇلدى. ئوتتۇرا شەرقتە بىر قەدەم تاشلاندى. ئوتتۇرا شەرقتە ئېچىلغان دېموكراتىك يوچۇق، مەسىلەن، ئوتتۇرا شەرقنى دېموكراتىيەلەشتۈرۈشنىڭ بىر قەدىمى تۇنجى قېتىم سۈرىيەدە باشلاندى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ياۋروپا ئىتتىپاقى بىلەن تېخىمۇ زىچ ھەمكارلىق مۇناسىۋىتى ئورنىتىشقا ئىزدەندى ھەمدە ئىران بىلەن بولغان مۇناسىۋەتنى ئاخىرلاشتۇرۇشتا ئېرىق كۆرسەتتى. مانا بۇ گەپ. ئىران بىلەن بولغان بارلىق مۇناسىۋەتنى، مەسىلەن، ئىقتىسادىي ۋە ھەربىي ھەمكارلىق مۇناسىۋەتلىرىنى ئوتتۇرا شەرق دۆلەتلىرىنىڭ ئىلگىرىكى، بولۇپمۇ سۈرىيەنىڭ. ئەمدى بۇ يەردە كېلىپ، ھازىر مۇناسىۋەتنى ئادا-جۇدا قىلىش دېگەن، سۈرىيە ھۆكۈمىتى بىز ئىران بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتمايمىز، ھەققى بار. شۇنداق دېسە، ھەققى بار، ۋەتەنداش، ھازىر بىكار قىلىشنى كۆرسەتتى. يېڭى ھۆكۈمەت ۋەزىرى 2024-يىل 11-ئايدا فرانسىيەنى زىيارەت قىلدى. تۇنجى قەدەمدە غەربكە بولغان ئىپادە ۋە غەربلىشىش ياكى غەربكە يۈزلىنىشتىن ئىبارەت سىياسەت بەلگىلەۋاتقان سۈرىيەنىڭ يېڭى ھۆكۈمىتى ۋەزىرى بىرىنچى قەدەمدە فرانسىيەنى زىيارەت قىلدى. 17-يېڭى ھۆكۈمەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاشىنگتونغا كېلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى بىلەن كۆرۈشىدۇ. ئامېرىكىنىڭ سۈرىيەگە قاراتقان بەزى ئېمبارگو سىياسەتلىرىنى ئەمەلدىن قالدۇرۇشنى مۇھاكىمە قىلىدۇ. گەرچە ئامېرىكا قوشما شتاتلىرى ئېمبارگونى پۈتۈنلەي بىكار قىلىۋېتىش پوزىتسىيىسىدە بولمىسىمۇ، ئىنسانپەرۋەرلىك ياردەم يولىنى ئېچىشقا قوشۇلدى. ئامېرىكا سۈرىيەگە قارىتا ھازىر ئىنسانپەرۋەرلىك ياردەم يولى، ئەڭ ئاساسلىقى ئىقتىساد ساھەسىدە دەڭە، ئىنسانپەرۋەرلىك ياردەم بېرىش يولىنى ئېچىشنى قارار قىلدى ۋە بۇنىڭغا قوشۇلدى، دەيدۇ. ئوخشاشلا سۈرىيەنىڭ خام نېفىت سودىسىدىكى ئېكسپورت چەكلىمىسىنى بىكار قىلىشنىمۇ سۈرىيەنىڭ يېڭى ھۆكۈمىتى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بىلەن كۆرۈشكەندە مۇھاكىمە قىلىدىغان مەسىلىدۇر، دەيدۇ. 18-سۈرىيە ھۆكۈمىتى ئىسرائىلىيە بىلەن گولان ئېگىزلىكى ئۇزۇن مۇددەت ئۇرۇش توختىتىشنى مۇھاكىمە قىلىدۇ. يېڭى ھۆكۈمەتنىڭ سۈرىيەدە قۇرۇلغان، ئەمدى ئىسرائىلىيەگە تۇتقان مۇئامىلىسى. گەرچە ئىككى تەرەپ رەسمىي سۆھبەت باشلىمىغان بولسىمۇ، مەسىلەن، ئىسرائىلىيە ۋە سۈرىيەنىڭ يېڭى ھۆكۈمىتى. بىراق بۇ پوزىتسىيە بۇ مەيدان ناھايىتى زور بۆسۈش دەپ قارالدى. سۈرىيەدە يېڭى سايلانغان يېڭى ھۆكۈمەت تۇنجى قەدەم ئىسرائىلىيە بىلەن بولغان مۇناسىۋەتنى مۇشۇ تەرزدە، مۇشۇ شەكىلدە ئوتتۇرىغا قويدى دېگەن گەپ، ۋەتەنداش. ئىسرائىلىيە تەرەپ مۇنداق كۆرسەتتى، ئەگەر سۈرىيە دۆلەت چېگرالىرىنى ھەربىي ئىشلاردىن خالىي رايونغا ئايلاندۇرىدىغانلا بولسا، سۈرىيە يېزا ئىگىلىك ۋە تېخنىكا جەھەتتە سۈرىيە يېڭى ھۆكۈمىتىگە ياردەم بېرىدۇ. مانا ئەھۋال يۇمشىدى دېگەن گەپ، مۇناسىۋەت يۇمشىدى. ئىسرائىلىيە بىلەن سۈرىيە چېگراداش. مانا مۇناسىۋەت يۇمشىدى، ئەھۋال مۇشۇنداق باشلاندى دېگەن گەپ، ۋەتەنداش. 19-سۈرىيە يېڭى ھۆكۈمىتىنىڭ ۋەكىللىرى سەئۇدى ئەرەبىيە ۋە ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنى زىيارەت قىلدى. 20-سۈرىيە يېڭى ھۆكۈمىتى ۋەزىرى چەت ئەلدىكى سۈرىيەلىكلەرنىڭ قايتىپ كېلىپ، دۆلەتنى قايتا قۇرۇشىغا ھەمكارلىشىشقا قاتنىشىشىغا تەكلىپ قىلدى. ھەمدە ئىتالىيە ۋە ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىشنى مۇھاكىمە قىلىدىغانلىقىنى بىلدۈردى. نۇرغۇنلىغان كىشىلەر سۈرىيە ھۆكۈمىتى ئاۋۋال زىيارەت قىلىدىغان دۆلەت تۈركىيە ئىدى دېيىشتى. بەلكى تۈركىيەنىڭ بۇ ئىشلارنىڭ ھەممىسىدىن خەۋىرى بار، ۋەتەنداش. بەلكى سۈرىيە ھۆكۈمىتى بىلەن تۈركىيە سۆزلىشىپ بولغان ئىشلار دەپ قارىساق بولىدۇ بۇنىڭ، ۋەتەندىشىم. ھۆكۈمەتنى ئەمەلىي كونكرېت تىزگىنلەپ تۇرغان كىشى شام ئازادلىق تەشكىلاتىنىڭ رەھبىرى ئابدۇللا مۇھەممەد جۇلانى. بۇ ئادەم باشتا ئوتتۇرىغا چىققانغۇ. باشتا ئىسمى ئوتتۇرىغا چىققان ئادەم شام ئازادلىق تەشكىلاتىنىڭ رەھبىرى ياكى ھەربىي ئىشلار قوماندانى. ھازىرمۇ ھۆكۈمەتنىڭ كونترول قىلىۋاتىدۇ، لېكىن كومىتېت، يېڭى قۇرۇلغان كومىتېت بۇ ئادەمنى يا ئۇ ۋەزىپىگە، يا بۇ ۋەزىپىگە سايلىغان ئەمەس. ئەمەلىي كونترول قىلىپ تۇرۇۋاتقان كىشى جۇلانى. ئاشكارا مۇنداق تەكىتلىدى، سۈرىيە مۇقىم بولۇشى كېرەك. ئىچكى ئۇرۇشقا كىرىپ قالماسلىقى لازىم. جۇلانى كۆپ قېتىم مۇنداق بىلدۈردى، ئىسرائىلىيە سۈرىيەنىڭ دۈشمىنى ئەمەس. جۇلانىنىڭ ئاغزىدىن چىققان گەپ جۇمۇ، سۈرىيە ئىسرائىلىيەنىڭ دۈشمىنى ئەمەس. ئىسرائىلىيە سۈرىيەنىڭ دۈشمىنى ئەمەس. كاتتا سىياسەت مانا مۇشۇ يەردىن باشلىنىدۇ، ئوتتۇرا شەرقتە. بولۇپمۇ سۈرىيەدە كاتتا سىياسەت دەل مۇشۇ نۇقتىدا باشلىنىدۇ. سۈرىيە ئىسرائىلىيەنىڭ دۈشمىنى ئەمەس، ئىسرائىلىيە سۈرىيەنىڭ دۈشمىنى ئەمەس. كاتتا سىياسەت مۇشۇ يەردىن باشلىنىدۇ، ۋەتەندىشىم. ئەنگلىيە بىلەن مۇناسىۋەتنى ياخشىلايمىز، ئىسرائىلىيە بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلايمىز. بۇلار، بۇ پىكىرلەر سۆھبەت قىلىشنىڭ خەلقئارا جەمئىيەت بىلەن مۇناسىۋەتنى ياخشىلاش تىرىشچانلىقى دەپ كۆرسىتىلدى ۋە شۇ تىرىشچانلىقنى كۆرسىتىپ بەردى، ۋەتەنداش. سۈرىيە يېڭى ھۆكۈمىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ، سۈرىيە يېڭى ھۆكۈمىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئورگانلىرىنىڭ سۈرىيەدە پۈتۈن مەملىكەت دائىرىسىدە قايتا قۇرۇش تۈرلىرىنى نازارەت قىلىشقا تەكلىپ قىلدى. مانا ھەقىقەتلىك. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ھەر قايسى ئورگانلىرى، مەسىلەن، دۆلەت قۇرۇشقا كېتىدىغان تەشكىلىي ئاپپاراتلار مەسىلىسىدە، مۇناسىۋەتلىك مەسىلىلەردە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سۈرىيەگە كېلىپ نازارەت قىلىشىنى ياكى مۇشۇنداق قۇرۇلۇشقا ھەمكارلىق قىلىشى، رەھبەرلىك قىلىشنى قوشۇمچە دېگەندەك، مۇشۇلارنى سۈرىيە ھۆكۈمىتى قارشى ئالىدىغان بولدى. ئوتتۇرا شەرقتە تاشلانغان تۇنجى قېتىم دېموكراتىيەلىشىش، ئوتتۇرا شەرقتە تاشلانغان تۇنجى قېتىم يېڭى قۇرۇلغان سۈرىيە ھۆكۈمىتىنىڭ دىپلوماتىيە ۋە باشقا ئىشلاردا غەربكە يۈزلىنىشى، دېموكراتىك سىياسەت ۋە سىياسىي تۈزۈم مەسىلىسىدە غەربكە يۈزلىنىشى، باشتا نېمە دېدۇق؟ ئەدلىيە مۇستەقىللىقى مەسىلىسىدىمۇ غەربكە يۈزلىنىشى، غەربكە تېكىزلىنىپ، غەربنىڭ دېموكراتىيە ئىدىيەسى بىلەن قوراللىنىشى ۋە ئۇنى دۆلەتنىڭ سىياسىتىگە تەتبىقلاپ ئىشلىتىشى. بۇ نېمە دەيمىز؟ ئوتتۇرا شەرقنى دېموكراتىيەلەشتۈرۈشنىڭ تۇنجى قەدىمى سۈرىيەدە تاشلاندى دېسەك بولۇۋېرىدۇ، ۋەتەنداش.